السلام عليكم ورحمة الله. اليوم غادي نخدم انا وياكم ان شاء الله مادة الفرنسية في لو شومان دي لتر. غادي نخدم انا وياكم في الصفحة 28 لا باج 28 هي 28. باقيين في unité 2 هي الوحدة الثانية ما grande famille هي عائلتي الكبيرة. semaine 3 et 4 الأسابيع الثالث والرابع. عندنا j'observe et je comprends هي أنا ألاحظ وأفهم. عندنا هنايا هاد ليماج هادي فيها لا ميتريس هي الأستاذة، فيها هاد لي فوتو هادو دو فوتو هما جوج ديال التصاور، أميرة سمير اي لي زوتر زيليف والتلامذ الاخرين كاينين في لا كلاس هو القسم. اذا هنايا غادي يكون عندنا واحد الديالوج ما بين لا ميتريس اي أميرة اي سي كاماراد. بغات تقدم لينا فيه أميرة هاد لي دو فوتو وتقول لنا اشنو كيجيوها. اذا هذا هو لو ديالوج اللي عندنا ما بين لا ميتريس اللي هي الاستاذه أميرة اي سمير. لا ميتريس غتقول لنا هنا في التلامذ bonjour les petits, Amira va nous parler de son oncle et de sa tante. إذا هنا لا ميتريس قالت لي زيليف اللي عندها في لا كلاس، التلامذ اللي عندها في القسم، قالت لهم بونجور لي بوتي مرحبا صغاري. أميرة va nous parler de son oncle هي أميرة بغات تكلم لينا على اونكل كنقولوها الخال ولا العم، ولا طونت كنقولوها الخالتي او لا عمتي. اذا هنايا الاستاذه قالت لهم مرحبا الصغار، اميره غادا تكلم لكم على الخال ديالها، حنا غادي نعتبروه هنا خالها، الخال ديالها والخاله ديالتها اللي غتكون هي مثلا الزوجه ديالو. هنايا أميرة غتقول bon voici mon oncle, il s'appelle Nabil, il a 39 ans et il est de Nador. إذا هنا bon هي إذا voici mon oncle هذا قلنا نقولو هنا خالي أو لا عمي، هذا خالي أو لا عمي. il s'appelle نبيل الاسم ديالو نبيل، il a 39 ans عنده 39 سنة، il est de Nador من الناظور. هنا غتعاود تاني تهضر لا ميتريس اللي هي الأستاذة، قالت لها اي لا فام او جوليني سي تا طونت. إذا هذا هو لونكل دو أميرة اي لا طونت دو أميرة. هنا اي لا فام او جوليني هي قالت له هاد السيده الا بغينا نقولوا صاحبه الانف الجميل، واش خالتك؟ قالت لها اميره وي سي ما طونت نسيمه، نعم خالتي نسيمه. الي سكرتير هي سكرتيره. هنا سمير سول اميره قال لها طون اونكل ا دي زونفون، واش خالك عنده أطفال؟ لي زونفون هما الأطفال. طون أونكل أ دي زونفون، قالت لي أميرة وي نعم. مون كوزان نوفل ابن خالي نوفل، إي ما كوزين نورا وبنت خالي نورا. هنا قلنا أونكل كنقولها لخالي ولا عمي، وما طونت كنقولها لخالتي ولا لعمتي.
إذا هنا غادي نمرو جو كونت هي أنا أعد أحسب. إذا عندنا هنايا 46 47 48 49 50. حنا عندنا هاد الأعداد خصنا نقولهم بالفرنسية، حنا كنعرفوهم بالعربية. إذا أنا كتبتهم وغادي نعود نخدمهم أنا وياكم باش تعلموا لهم إن شاء الله. إذا عندنا من 46 حتى ل 60. إذا 40 باردون هنا 46 46 هي 46 47 47 48 48 49 49 50 50 51 51 52 52 53 53 54 54 55 55 56 56 57 57 58 58 59 59 60 60. مفهوم؟ 46 47 48 49 50 51 52 53 54 55 56 57 58 59 60. دابا غنمرو لاباج 29 29. إذا دابا عندنا ليكتور نقرا. عندي لا لتر ان هذه لا لتر ان وهذه لا لتر ان. lune L avec U lu N avec E ne lune والقمر lune. إذا جو ديكوفر نكتشفو هنايا عندنا دي زيماج هما تصاور. هادي ندى لونيت نظاظر فناتر هو الشرجم اولا كي تنقولوا نافذه. j'observe هي ألاحظ. عندنا لا لتر ان هي اللي مكتوبه بالاحمر. بلو روج هو الاحمر. ان عندي ان افيك ا كنقولوا نا. دي افيك ا دا. اذا ان افيك ا نا دا نادى. La même chose ici. N avec A, na, D avec A, da, nada. La lettre N. L avec U, lu. N avec E, ne. T, double T عندنا هنا ES. T. إذن lunette. إذن lu L avec U lu net. هاد لو مو هذا هاد الكلمة هي هادي مكتوبة بكتبة وهادي مكتوبة بكتبة مختلفة. N feu F avec E feu. N avec E ne. T avec RE tch. Fenêtre. N avec F avec E feu. N avec E ne. T avec RE tch. Fenêtre. مفهوم؟ غنمرو دابا جو ديكوب لي مو. قالوا لنا نقسمو اولا نقطعو الكلمه. لي مو هما الكلمات هما اللي عندنا. ان مو كلمه.
لي مو هما كلمات، مجموعة تاع كلمات. اذا قلنا هذه لا لتر ان مع نا، دي مع دا، نادا. هاهي لا قسمناهم هنا ان افيك نا، دي افيك دا، نا دا، نا دا، نادا. هنا نقسمو الكلمة تاني L avec U lu, N avec E double T E S net, lu net, F avec E feu, N avec E T R E naître, feu naître. Je lis, G avec E je, L avec IS كنقول لي أقرأ. جو لي هاد اس ما كنقراوهاش، جو لي. إذن عندنا لا لتر ان هي اللي بالأحمر، ان افيك نا، ان افيك اي ني، ان افيك او نو، ان افيك او نو، ان افيك u nu. Alors na, ni, non, ne, nu. هذا le nombre 9. N avec E U F 9. 9 رقم 9. هذه سحابة أو لا غيمة. un nuage. un nuage. un nuage. هنا je lis et je comprends. أنا أقرأ وأفهم. إذن عندنا هنا هاد لي زيماج هادو. عندنا هنايا ان بيبي، واحد لا مامون اللي هزة لو بيبي ديالها. إذا عندنا هادي ملي كتكون عندنا يو ان ديما ان كنقولو ليها ان. ان ان افيك او يو نو، في افيك او ا يو فو، un nouveau, un nouveau né, N avec E accent né, un nouveau né هو مولود جديد. عندنا هنا هاد العش وهاد لي زوف. لي زوف هما البيض، وهذا العش هو ان ني، ان ني، N avec I ني و دي ça ne prononce pas ما كنطقوهاش. اني هو العش، ان ني. عندنا هنايا هاد الخاتم هذا ان و ا و دوبل ان، ان وهنا او، ان انو، انانو. الا بغينا نديرو هنا واحد لا ليزون غنقولو انانو، انانو. كنتمنى تكونوا استفدتوا معايا اليوم، وبالتوفيق للجميع ان شاء الله يا رب.